بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. هيكا سورة الماعون. بسم الله الرحمن الرحيم. أرأيت أجرتي، ربنا سبحانه وتعالى نبي محمد قافته، أرأيت أجرتي الذي إسا يكذب خخجب سيسو بالدين خقوياك يا ما خجب سيسو تكامو خقويا غلطا خجب سيسو أجرتي، فذلك إني سني الذي إسا يدع خديبسو اليتيم جولي أبان قبني تتقو حق أساني را خديبسو تكا حق أساني را أريه حق أساني الأركة ججو. ولا يحض إني خن أمالي هنك خاسو نمن خاسو على الرد طعام ناتي سورة المسكين مسكين ناتي سورة اللي نمن خاسو نمني خني. فويل لين إبداته تكابدين تاته للمصلين والرسلاتوف بدين تكالين إبداته في الذين إسان قنوه ورسلاتو خهونغون إسان يفتحوني هم إسان عن صلاتهم والرسلات إسان الرا ساهون دقتو تهنججو. صلاة اتيادني يرو إسات الرت ورن سلاني ججو ور صلاة خنا أكما فرنتي يرو فرنتي صلاة ججو. الذين إسان كني هم إسان ورن مرة دبتو جرخون ججو يراؤون ورقرتي صلاة ساني نما إفقرسي ساني ججو. صلاة ساني إخلاصا ربي في كل كل في صلاة أصون تاني ورنما إفقرسيسو. ويمنعون أما اللي نما الأركة الماعون وانت تكشو سلا أولان وللرا إرقفتو وانت تكو سوقداتو للميهاتو وانت تكشو أولان وللرا إرقفتو خنا ورنما الأركة. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.